ادا ملوڪ، هي ڪهڙيون خبرون پئي ٻڌان؟ چون پيا سالار خان سان ڏاڍي ٿي آ. ها ادي، ٻڌو ڪونه اٿئي ته رب جي لٺ بي آواز هوندي آهي ۽ سالار سان به ائين ئي ٿيو اٿئي. جي نڪ هجيس نه ٻڏي مر. اڙي ادا، ان کي نڪ ڪٿي آهي؟ جيڪڏهن پيء نياڻي کي ملڪيت لکي ڏئي ويو آهي ته ان کي ڇڏي ڏيو نه. توهان کي ڇا آهي؟ توهان کي ته گهر ويٺي هر شيء ملي ٿي، پوء به پيٽ نٿو ڀرجي. ها جي، ڳالهه ته اها ئي آهي نه. پر چوندا ڪونهن، جنهن کي هير هجي، ان کي ڪير پڄي؟ برابر ادا، تون سچو، سچي جو پٽ، جيڪا ڳالهه ڪرين اها پٿر تي ليڪ. ادا مون کان به جيڪو پڇي ٿو نه، آء به ان کي سربستو احوال ڏيندي آهيان. ادي، ڇو ٿي اڇي مٿي ۾ ڪوڙ هڻين؟ ڪهڙو ڪوڙ مون ڳالهايو؟ ادي، مون کي ته نوران وارن جي گهران خبر پئي آهي ته سدوري نادر ۽ مهرو جي گلا ڪري وئي آهي ۽ توکي ٻين جا ڪهڙا ڪهڙا نالا ٻڌايان. ادا ملڪ خير گهر، خير گهر، تون به وڏو بشامڙو آهين. اهو بشامڙو ڇا آهي؟ ممڙي جو ٻيو نسل، ٻيو وري ڇا آهي، خبر ڪانه اٿئي؟ مائي، تون ته نوڙيء مان اصل نانگ ڪريو ڇڏي. تون ڀلي ڪجهه به چئو، نوڙي مان نانگ ٺاهيو ڇڏي، باقي آئون توکي ڪجهه به نه چوان. ڇڏ ادا. بشير ته سڀ آفيسر به ٿو لڳين، ڪا نوڪري ملي اٿئي ڇا؟ نه مکڻ، سچ اهو آهي ته اڄ وڃان پيو لاهوت ڪرڻ. يار دعا ڪجانء ته خير سان لاهوت ڪري اچان. پر ها، پنڌ ڏاڍو ڏکيو اٿئي. رب خير سان توکي پهچائي. اڙي چريا ان کي ئي ته لاهوت چئبو آهي، جو جبل جهاڳي ۽ ماڻهو راس ٿئي، ان کي ئي لاهوت چئبو آهي. خير تون مون کي دعا ڪجانء. تنهنجي لاء ڇا وٺي اچان؟ هڪڙو ڪنگڻ وٺي ايندومانء ۽ هڪڙو هار وٺي ايندومانء. لاهوت جون اهي ٻئي نشانيون ناياب ٿي ناياب. ڪنگڻ پائي ڇڏجانء، ملنگ ٿي ويندين. ائين سمجهه تو به ڄڻ لاهوت ڪيو. ٺيڪ آ؟ دعا ڪجانء. الله ڀلائي ڪندو. هڪڙو ڪولابو ۽ هڪڙو هار. ٺيڪ؟ هلي هلي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.